چاول جیڑھا نا ݙیہدے پیو سو، او پویندے پن شاپر دے وچ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ، تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اڄ دا ساݙا جیڑھا سوہݨا ولاگ ہے پیا، اساں جیڑھا نا دربار موئے فقیر ویندے پیوں۔ دوستو، فائنلی اساں پٹرول پمپ تے پہنچ ڳیوں تے اساں جیڑھا نا پٹرول پویندے پیوں جو کہ 60 روپے دا۔ اے کم سے کم صرف 2 کلومیٹر ہے یا ول 3 کلومیٹر ہے، اتنی اے زیادہ کائنی۔ تاں اساں پٹرول پوا تے جیڑھا ہے نا ولا اساں محب فقیر ڄلسوں، جمعہ پڑھسوں، جمعہ دے بعد جیڑھا نا اتھوں دا تہاکوں بعد وچ ماحول ݙکھیسوں۔ تاں فائنلی اساں جیڑھا نا موئے فقیر پہنچ ڳیوں، تاں اساں ہی چاچے دی جیڑھا نا ڳالھ کریندے پیا سے۔ السلام علیکم چاچا سائیں، ہتھ کھڑے ہن۔ وعلیکم السلام۔ اے ہی چاچے دی اساں جیڑھا نا ڳالھ کریندے پیا سے، جو کہ اساں ݙوہڑے ماہیا سݨسوں تاں او ہیندے کنوں سݨسوں۔ اڄ سݨسوں سہی، لیکن سݨسوں ترے چار، ایویں نا سائیں، صرف ساکوں ترے چار قطعے یا ݙو ݙوہڑے سݨا ݙیسو، تہاݙے کمال مہربانی۔ سݨسو نا سائیں ݙوہڑے اڄ؟ جی ہاں۔ اساں ولا سپیشل آیوں بھئی چاچے کوں ملسوں، ہوں توں بعد جیڑھا نا اساں جمعہ ہی پڑھسوں۔ ہاں بھئی، چھوٹو۔ اچھا، اے کہیں ویلے ساکوں سݨویسو؟ حالی روزی the time ہے؟ ہاں جی۔ چلو ماشاءاللہ، روزی جمعے توں بعد؟ ہاں۔ جمعے توں بعد جیڑھا نا تہاکوں اساں جیڑھا نا ݙوہڑے سݨویسوں۔ اے تاں میں پا کے تے ربو آیا ودی۔ جمعہ پڑھ کے نوں جمعے توں بعد ہے جیڑھا تہاکوں بعد دا ماحول بعد ہے ݙکھیسوں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ݙیہدے پیو سو جمعے توں بعد دی جیڑھی رونق ہے، عوام جمعہ پڑھ گھدے، اساں وی جمعہ پڑھ گھدے سے۔ تاں ماشاءاللہ ݙیہدے پیو سو تہاݙے سامݨے رونقاں کیویں اتھاں جیندیاں منتاں پوریاں تھی ویندین تاں آساں مراداں پوریاں تھی ویندین تاں او اتھاں آندن منتاں ان ݙیندن۔ ݙیہدے پیو سو تہاݙے سامݨے ݙو ٹرالیاں وی آیاں کھڑین۔ تاں اے جیڑھا کٹھ ہے ماشاءاللہ جوانیں دا کٹھ ہے۔ تاں اساں ہݨ جتھاں وی ڄلسوں تہاکوں اڳلا ماحول اڳی تے ݙکھیسوں۔ ماشاءاللہ ماشاءاللہ، اے ݙیہدے پیو سو اتھاں رونقاں ہوندین۔ جمعے والے ݙینہوار تاں اتھاں خاص رونقاں ہوندین سائیں۔ جمعہ نماز تھی ڳئی ہے تاں اڳلا ماحول تہاکوں اڳی تے ݙکھیسوں۔ اچھا، جیویں جو تساں ݙیہدے پیو سو، اساں اے جیڑھا اپݨے دوست کنے پہنچ ڳیوں، اے رجب کنے۔ رجب بھائی، کیا حال ہے؟ طبیعت صحت؟ رجب بھائی، اے ݙسا کوئی ساکوں ٹرک ݙتا ہوئے، ہوندے دا ویل پنچر تھی تے خود ختم تھئے پن۔ اے گݙی چا رہے تلے ڈھہ ڳئی ہے۔ اچھا، اے ݙسا ہݨ کی ریٹ میٹ انہاں دا کوئی گھٹ ودھ تھئے کائنا؟ ہاں سائیں۔ ہݨ مہنگائی تھی ڳئی ہے، ریٹ چڑھدے ویندے۔ جوں جوں، اچھا۔ یار، کتنا مہنگائی ہے؟ عوام تاں آہدی ہے مہنگائی کائنی، توں آہدا پئیں مہنگائی تھی ڳئی ہے۔ ول عوام کوں پچھا کر لے۔ میں یار روز پچھداں۔ اچھا، اے ݙے کوئی ٹرک سوہݨا کتنا ہے، خوبصورت یار ہے۔ ٹرک تے ہک شیشے لڳے کھڑے ہن، اللہ دا بندہ۔ رجب، اے شے میں وی جندا رہندی ہے؟ ہر شے ہوندی ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اے عینکاں، ہک آدھ یار عینک تے چیک کر سکدو صحیح ہے؟ جی دوستو، آپ بتانا میں کیسا لگ رہا ہوں۔ یہ کیا ہے؟ یہ تو آپ، یہ ایسا لگ رہا ہے کہ وہ لڑکیاں نہیں پہنتی جو نتھلی ہوتی ہے یہاں پر۔ ہے یہ نتھلی ہے؟ یہ کیا ہے؟ یہ کیا؟ اچھا، یہ سمجھ سے باہر ہے، یہ کبھی ایسا ہو جاتا ہے، کبھی یوں ہو جاتا ہے، کیونکہ اساں عینک جیڑھی پہلی دفعہ پیندے پیوں تاں تساں صرف اتنی ݙسو کہ اے ساݙی جیڑھی عینک ہے بھئی کیویں لڳدی؟ واہ یار، اے عینک پاوݨ نال تاں میں بہترین لڳدا ہاں، اور جیویں عینک کوں لاواں تاں ایویں لڳدے کوئی ٻیا۔ ٹھیک ہے، ہݨ اساں عینک کوں لیندے پیوں، کیونکہ عینک اساں کرائے تے گھدی ہاسے، 10 روپے دا کرایہ صرف ݙیکھݨ نال۔ مہنگائی ہے تاں ہی پتہ سانکوں کرایہ ݙیوݨا پوسی۔ 10 روپے دا کرایہ صرف پاوݨ نال۔ رکھ اتھاں توں وئی چٻالا۔ اچھا، ماشاءاللہ ݙیہدے پیو سو ہݨ جیڑھا نا پبلک ٻہوں زیادہ ہے پئی، کیونکہ جمعے توں بعد دا جیڑھا ماحول ہے او ایہو کجھ ہے جو کجھ تساں ݙیہدے پیو سو۔ اے رجب دی دکان ہے تاں ایویں جیویں تساں ݙیہدے پیو سو رونقاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ݙیہدے پیو سو اتھاں اے جمعے توں بعد دا جیڑھا ماحول ہے، اے ݙو ترے ٹرالیاں جیڑھا نا اتھوں روانہ تھی ڳن تاں ہݨ ݙو ٹرالیاں ٻیاں آ ڳن، جو کہ اتھاں رنگ برنگے چاول وی ہوندن تے ہوں توں بعد جنہیں دیاں منتاں پوریاں تھی ویندن تاں او اتھاں آ تے خوشیاں کریندن، ڈھولکے، نغارے، بیناں وڄدن۔ ہوں توں بعد جیڑھا ہے نا اے چاول رنگ برنگے ہوندن۔ ݙیہدے پیو سو اتھاں ٻہوں ہی زیادہ ہݨ پبلک ہے پئی، چدھاروں جے تک تہاݙی نگاہ ویسی، اے بندے ہی بندے نظرسن۔ تاں ایویں ہی اتھاں رونقاں ہوندین ماشاءاللہ، ہر جمعے والے ݙینہوار اتھاں رونقاں ہی رونقاں ہوندین۔ تساں وی اتھاں آؤ، موئے فقیر دربار تے زیارتاں وی کرو، منتاں وی منو تے تہاݙیاں انشاءاللہ آساں مراداں جیڑھا نا پوریاں تھیسن۔ اے ساݙی وی دلیں دعا ہے بھائی۔ اچھا، ݙیہدے پیو سو، جیویں جو دیگاں وی آیاں لاتن، ہوں توں بعد اے ہݨ پتہ کائنی کیں ویلے چلیندن۔ پبلک تہاݙے سامݨے بہت زیادہ ہے پئی۔ تو جیں جیں ویلے اساں ہک چھوہر کوں بھیڄی کھڑوں کہ شاپر گھن کے آوے، تو شاپر دے وچ جیڑھا نا اساں چاول گھنسوں، ہوں توں بعد پیٹ بھر تے ولا تہاکوں اڳلا ماحول ہوسی، اڳی تے ݙکھیسوں۔ ہر بندہ اے جیڑھا نا بس چاولیں دو ݙیہدا کھڑے کہ چاول پتہ نہیں کینجھے ویلے چلدن۔ اچھا، چاول جینجھے ویلے چلسن، اساں وی چاول کھا تے جیڑھا نا ولا گھر دو ویسوں، کیونکہ تہاݙے سامݨے ݙاڑھی میݙی ٻہوں وݙی تھی ڳئی ہے، تاں ݙاڑھی وی بݨواوݨے۔ تاں ہیں وجہ سانگوں میں جلدی کیتی کھڑاں، انہیں کوں آہدا کھڑاں کہ جیڑھا نا تساں جیڑھا نا فائنلی جلدی مطلب چاول شاول کھا تے اتھوں روانے تھیوں تے گھر ڄلوں۔ راستے وچ خیرپور سادات رکسوں، ݙاڑھی وی بݨویسوں تے ہوں توں بعد ولا اساں گھر ویسوں پئے۔ اچھا، جیویں چاول چلسن ہوں توں بعد جیڑھا نا اساں تہاکوں ماحول ݙکھیسوں بھئی چاول کیویں چلدے پئن، یا او شاپر اچ ݙیندن یا اساں اپݨے شاپر گھن تے۔ شاپر گھنے توں؟ ہاں، اے ہن۔ چو کتھے ہن؟ ݙو ہن ہک؟ اے ݙو ہن۔ اے ݙو شاپر وی اساں گھن آسے، کیونکہ رنگ برنگے شاپر وی ہن، رنگ برنگے چاول وی ہوسن، زردہ، مٹھا اور بوٹیاں والے وی ہوسن۔ تاں ٹھیک ہے دوستو، ویڈیو دے نال جڑے رہو۔ اچھا، ماشاءاللہ، ݙیہدے پیو سو، ݙیہدے پیو سو، اے پبلک ساری ہکی جاہ تے جمع تھئی ڳئی ہے، کیونکہ ٻال ہن جیڑھے او اندر ڳئے ودن زیارتاں کرݨ۔ او جیویں زیارتاں کر تے اوسن تاں پہلے ٻالیں کوں ݙیسن، ٻالیں توں بعد اے جیڑھا نا ولا اے جوانیں کوں ݙیسن۔ اتھاں سئیں جیڑھا وی اندے آساں مرادیاں او پوریاں پا تے ویندے۔ انشاءاللہ میں وی تہاکوں ایہو کجھ آکھساں بھئی تساں اتھوں دا آؤ، وزٹ کرو، سوہݨے دربار دیاں زیارتاں وی کرو تے منتاں وی من ونڄو۔ اللہ خیر کریسی۔ تاں ایݙوں سامݨے بالکل فیکٹری وی ہے، پھٹیاں آلی ہے؟ جی، پھٹیاں آلی۔ پھٹیاں آلی فیکٹری وی ہے وے۔ 30 روپے دے میں تیکوں آہدا پیاں، کیوں 10 روپے کھڑ، ولا اوندے گھن آ نا۔ ہاں وے ربو، کیا آہدے؟ اچھا، 20 روپے دے ݙے استاد۔ مٹھے نے ݙیکھ، چکھ ݙیکھ۔ نہ، کار روزی کریندے پئے۔ ہاں، ہاں، مثال 60 استاد جی۔ ماشاءاللہ، مثال 20 ہے، 20، 60، او رتا 60، رتا جیڑھا مرچیاں والا ہے۔ کیوں پنی پئی خالی نا مرادا؟ 10 روپے دن، 20 روپے دن۔ 10 ݙے وے توں، پہلے 10 تے ݙے۔ اے بوکھڑی دا۔ آ سے اتھاں پئے ݙیکھاں۔ یہ نہیں چوکھ نہیں۔ کیا؟ جندے وہ پاون تے صحیح ہونا، ختم ملسن تاں۔ چاول جیڑھا نا ݙیہدے پیو سو، او پویندے پن شاپر دے وچ۔ ماشاءاللہ ݙیہدے پیو سو، فائنلی جیڑھا نا چاول شاپر دے وچ پویندے پن تے نال کھویندے وی پن۔ تاں ہک ٹرالی بالکل اتھوں سامݨے کھڑی ہے پئی، جو کہ ساݙا ہک دوست ہے، اُݙے ڳیا ودے گھنݨ۔ شاید پتہ نہیں کی کیتی آندے، کیا ݙیکھاں، لکی تے نہیں آندا۔ کہنا ہی نہیں آندا پئے۔ تاں جیں ویلے چاول ونڈیسن اساں اوں ویلے کھوسوں۔ اے ݙیکھو شاپر ہی چاتے ودے بزرگ۔ نہ، نہ، مل ویسن، مل ویسن، لنگر ڈھیر، لنگر وسیع ہے۔ فائنلی گائز، تاں ݙیہدے پیو سو سارے دعا منگدے پئے۔ دعا منگو، چھولیاں والا وی دعا منگدا پئے۔ او یار، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کتے کوں ملے نا؟ ہک تیرے بزرگ ہے۔ چاول ونڈیندے پن۔ ہک بزرگ دی ہے۔ ہاں، وے توں گھن۔ میں گھن ݙتے ہم۔ ہے جی۔ ہک تے، ہک تے ہے جی۔ ہک، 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 میکوں کائنی ملی۔ میکوں خود کائنی ملی، ہک، ہک، ہک۔ یار، میری واری تے مک ڳئے یار، میں اپݨا حصہ تاں بک ڳئے نہیں تے ایں وجہ سوں دیگ خالی تھی ڳئی، بچا دے ودے۔ تھوڑا دے۔ اساں اُݙے ڳئے سے پئے یار۔ گائز، ہک تھیلی میں اپݨی گھن آیا جو کہ مٹھیاں دی چاریں۔ چار تیکوں ملین؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، میکوں وی مل ڳئن تے نال دوستیں کوں وی مل ڳئن، تے ہݨ انہیں کوں کھاندوں۔ ساکوں یارا چاول نہیں ملے۔ یار، ہک جاہ توں میکوں ملین، ہک جاہ توں کہیں نہیں ملے۔ اوہے چاول ہن جو کہ جیڑھے تہاݙے سامݨے میں چاتے وداں۔ تے منڈے ہوݨی چاول جیڑھے نا ایݙوں کھاندے ٻیٹھے۔ کھاندے ٻیٹھے وے تئیں؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ کھاؤ۔ میں وی چاول چھک گھناں، اوں توں بعد ولا گھر ڄلدے پئے۔ نہ، نہ، اپݨے، اپݨے۔ تاں فائنلی اساں اے جیڑھا نا چاول کھا گھدے سے کہ جتھاں جتھاں وی ونڈیندے پئے ہن، کم سے کم چار ٹرالے ہن، تاں ݙو ٹرالیں دے وچوں ساکوں اے چاول جیڑھا نصیب تھین، کیونکہ میں ہک اپݨی مٹھی تھیلی گھن آیا ہم چاولیں دی تہاݙے سامݨے، تاں ہک ول جیڑھا رب نواز ہوݨی، او رب کوں میں گھن ݙتا ہم، تے جیڑھا اوبا ساݙے نال ہئی پیا، او اپݨیاں ݙو تھیلیاں مار آئے۔ تاں جیندے وچوں میں ہک تھیلی کھادی، اوں توں بعد جیڑھا او بندے ہن ݙو، ہنے ݙو تھیلیاں، ترائے ہنے کنے ترائے ہن، ݙو بندے کنے نا، تے ہک ہنے وی کھادے، ہک ادھی کھادے، او میݙے نال فراڈ کر ڳئے۔ چلو خیر ہے، کوئی ڳالھ نہیں، اللہ انہیں کوں وی خوش رکھے۔ تاں دوستو، جیویں جو میں تہاکوں ݙسیم، تساں وی آؤ ہیں درگاہ دے اتے منتاں منو، اپݨیاں آساں مرادیاں جیڑھیاں وی ہن، اتھاں آؤ، جھولیاں اݙو، انشاءاللہ پوریاں تھیسن۔ تے ہاں، او موٹر سائیکل چھکݨ ڳئے تاں فائنلی ݙیہدے پیو سو رش ہݨ ٻہوں زیادہ کم تھی ڳئے، کیونکہ جئیں جئیں وی، جیندیاں وی منتاں ہن، او پوریاں تھی ڳئن، الحمدللہ۔ تاں او لنگر وسیع آ، ہک بندہ کم سے کم چار دیگاں جیڑھا ہے نا، او اپݨا چائی ودا، چار دیگاں، ایویں نا سئیں؟ بالکل۔ اے رب نواز اتھاں جیڑھا وی کوئی منتاں منے پوریاں نہیں تھیندیاں؟ بالکل سئیں، بالکل۔ ٹھیک ہے، تاں اساں ہݨ فائنلی جیڑھا ہݨ گھر دو ڄلسوں تے زندگی رہے گی تاں ول نیکسٹ ولاگ۔ جرسی ہے۔ کیا چاہتی ہے؟ رب نواز دی جیڑھی جرسی اتھاں ہی رہ ڳئی، تاں جرسی ساݙا، کیونکہ بندہ ہک موٹر سائیکل چھکݨ ڳیا ودے۔ تاں او فائنلی جیڑھا نا موٹر سائیکل چھک تے اوسی تاں اساں ہݨ ڄلدے پیوں گھر۔ اگر اڳی تے بریک ماریوسے تاں تہاکوں اڳلا ماحول ݙکھیسوں، نہ تے پچھے اللہ دی مرضی۔ ول ملسوں نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اپݨا اے جیڑھا ٻہوں زیادہ خیال رکھیسو اور نیک دعاواں دے وچ ساکوں اے جیڑھا یاد رکھیسو۔ صرف ݙو ݙوہڑے ڳئن۔ ظلم نہ کر وے ظالما۔ آہا۔ کیا ظلم دا مینہ وسایو۔ جی او جی۔ کھس گھدوہی توں یار میݙا۔ ہائے ہائے۔ او دریا دے پار ٻلہایو۔ حیاتی۔ دریا دے پاروں ہن لوک مریلے۔ آہا۔ تے واہ واہ کھوٹ کمایو۔ ہائے ہائے۔ میں مسکین کوں رت روئی، میݙے یار کوں ناز روایو۔ ہائے ہائے۔ ہک ٻیا سݨا چا بس۔ طعنے یار ہزار ݙیوے۔ ہائے ہائے۔ در یار دا چھوڑ نہ ویسوں۔ ہائے ہائے۔ توں نہ ݙیوے دھکے دھوڑے، اساں قدمیں ول ول ڈھاسوں۔ واہ واہ۔ کاسا امید گھن آسوں، آہا۔ تے ہک ݙینہہ مطلب لاسوں۔ واہ واہ۔ کرن مر ویسوں یار دے در تے، امیدوار کفن دے رہسوں۔ آہا، واہ سئیں واہ، حیاتی ہووی، حیاتی ہووی۔ فین جیویں جو اساں تہاݙے نال جیڑھا جو اساں وعدہ کیتا ہاسے، او وعدہ اساں ہݨ پورا کر گھدے سے۔ تہاݙے سامݨے جیڑھا نا اساں او بڑیاں منتاں کیتے سے تے ہوں نے ساکوں جیڑھا نا او ݙو ݙوہڑے سݨوائے سے۔ نہ تاں ہوندے کنے وی ٹائم کنے، کیونکہ تہاݙے سامݨے پبلک ماشاءاللہ اتنا زیادہ ہوندی ہے، تاں ہیں وجہ سانگوں اساں ٹھیک ہے دوستو، ہݨ اساں جیڑھا نا ہݨ گھر دو ڄلدے پیوں، جیویں جو اساں تہاکوں ملسوں اڳی تے ݙاڑھی وی بݨواوݨی، ٹائم زیادہ تھی ڳئے۔ تاں ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔